سلام نعم يكون كبرات خطاتلتي مدبنا مدبات هارموني ميديا إذا زينا متيتيو زينا متيت كمتي أقدمنا زحبرنا فليز بلا بروجرام جميل له نلوم وين كابت عزبتي بزمت حتوتات نخملس على استوديو خالد عبدو تداليلو نابو خبلكم يسنى مكتتال كبرات تخاتلتي كما يكنيهم نزل سومن زي زدالنايو سلست أرستات تقدمي بزعبا زحلفه وان زغلصنايو ناي تحت عدمه زخونو بدقيقه ناي مترنا فابزبل اوروبا بيت فردي نلعل 18 عامت زخونو قلعت امو ام مسرح ادميهم زملو تحت 18 خلو املكيتهم ام مسرح زملو زملكت حبريتا هبنا نيرنا نزملكتهم اكلات توكيسنا خنملسوكم يلنا نيرنا ناي زملس خنقربينا كم كالاي ارست خاني بزي زلو لبدا ناي كورونا مغنيات زوص حدش حقي موها بفلاي نتم نزي اب قرب اوان زوص زيادة قيدتات زتحاسو كلتا شح كورونا زقطعلو أجباب كابعلة 27 جانواري كتأتاتو مخانون نزل ملكتون حبريتا خنبينا أما جرشا خاني نزي بسنك اللي بدا أوتوبوسات نتاي كتما بفلاي أب ستوكولم سبات بدحرواي معطون داتو ولا تخفليتون تقدماي معطو تعطيس لزنبرة خمت زنبرة ينبرن كاب لوم عن على جميروجن باس أوتوبوسات قطري حادة خلته 3 4 6 بزن أوتوبوسات زين قدماي معطو تخفيتو أقول قلت كم زب نزل ملكت حبريتاون كله نايو أما جرشا أبز صوم نزي بز حدش ملك مسقربنا زينا متيهت زتفعل عليه خباب 110 زخونه كومنتات يبكونا خابو خا زبزح حطوتات نيرو نزو حطوتات أكيبنا تأميرنا خا ملستات الدالينا لنا نزون مبرغ نهبينا بتصمونا اختكاتاتو لنا عدم سناي مكتتات نابت قدام يار استخدمت زخلنا أتي قد محجز نبرة أجباب حدا سب تحت عدمه خوينو عمل كيتو ناي فاميلي مترنا في زملكت مالتيو تحت عدمه خلو دقيقة عمل كيت كالهم تمسرح ناي فاميلي مترنا في العلاقة تعمل توسد سلازنبرة حجون كومو سلازلو بتي من حد جزء دقيقة أما سرح كله 10 شمون تيمول أمه ميجراهم سفركت كأني أب جزء والثاني أبتنو سنولو جزء توم قلعت 10 شمون تملي أمس لزخونو تحت عدم يكونن بزبل ينتسجنيرو نزز ملكت أب أوروبا أو بيت فرد زقربة قداي ما بتي أوروبا أو بيت فرد فرد خاء أبز مجرد شاوانات انتاينيرو إنه أتي أب جزء والثاني زلوا عدم زي كونه أب جزء فايل مخفاتي خخون زلوا سلزي زم تنتسجو سبات كوهابو اللوم نايتا قداي زنبرة تابت بيت فردي تباهيلو تغيرو بو مسارة ميجراهون سفركتون حبريتا وطيوم نيروم كاون نيو اتقباب ناو غياري مالتي فال براكسيس زلو بقبيلو غياري مالتي سلازي انتا يخقبر زلو السب إلنا نتوم زملكتهم بفلاي أبيت فردو زبطح قداياتهم بوز تعطوه مستوكسنا يوم اتزهابنا ملس انتايو اتقدام يزرية أكال نزو قداي نزو تعطوه فايل ميجراهون سفركتي سلازي اتم بغمز تعطوهم سبات تقدام يتخقبروا زخولو كونتاكت مس ميجراهون سفركت كوينو نام ميجراهون سفركت يملكتو موني مسا ملكتو قد محجي تحت عدمه خلو عمل كيتم كم زنبورون ما بتشعوز نبرة حقي 5 تنصقون إذا حدش حق تمسي زلو مسرت كغير لنا بو خفرد لنا خرأي لنا لك كحتى تزكال نام ميجراهون سفركت يزبل ملسي كب بيت فردي ميجريشن تواهيبنا له ناي ميجراهون سفركت ملسون نتصبل لنا جن نقل بتخاتلتناون ناو خحاتو مسحبرنا يوم حاتيتم كمل كتز جمرون زملكتن كم زلو بزبط حنا حبريت الله سلازي نتوم بخمس مخنيات تخل كيلوم زنبور أما مسرح دكم 10 شمون تزملو نام ميجراهون سفركت تمليسهم عمل كيتم بز حدش قد حقي كرأي لهم تحت عدم خلو فايل كفيتم كم زنبور وحبرو أقرأ من قدنا نحبر
نزي زملكت زيادة مبري حبريتها خم تقول شعن بلو نت زملكته أكل ون ببولكي أب قداي اتبع القداي سلزخون زملكته نت زملكته بيتصحفت ميغريشن تي مملكاتن بو بيلكا كابوم توكيس كحبريتها مركب بولكي نتسب سلزملكت نوعو نحنا خم تكال ميديا أبنو كسوم جيزي كم تكال ميديا حفشة وحبريتها يمدهونا أو ويلكا وقدايات آتيهم سلا حبريتها دي هو خاكن تبع القداي نت قدايو بقربها كاتاتولو أقرأ من قدنا نلعبو أبتز قتل استخاء انتايو أبزز لنا يا أوان أزيوم كأيت تزغون حقتات بسن كل بدا كورونا يوصل له نظام زوص حقاقات متحس مالتك بخمي عقباب نكاتاتولو زبل كتعنيرو أما جرشاقين كابعلة إسران شوعات جانواري بفلاي نزناتنا حبرتسب زملكت أزيو مسنا بابرانان مسا كونتات دحربايت أزمتانا لحبرتسبن زقارات جو بزحات أبز حق زوص سلزلو كابر بعتسب نلعل زي مأكاب أب عالات أب حزن أب كالق زبلن بوليس أبتاز رغبك قاتامي اسكا كلتا شح كرونر مقطعات خهب كم زخيلن نتن حقتات كأن بزقل لمن قدي بإنفوغرافيكس ملكة أبحث إرجيزي بزسالس تخنا قربنا مسرح لنا انتاي انتن حقاقات انتاي انتن زقطعة بغميك أهنتن كألنا نعو نخين تحس انتها قبر علوه أقرأ من قد سب كفلت أزجن عند حردا حقت حسكا بزعي تحقتات قليل كتحز خل نجاري مهنياتو أباور دحر ساعات 4 نوقو أفتر راش أورز أفتر بزح سب زلوه ماسك زي متقام حدا خابو خبر 4 سب نلعلم إكاب كومو أبعالات أبحزنات زيتات كله بقمة تأتينا بغربا نزناتنا تخاتات على حبرة سب زملكت قدايون سلازوخونا هم أكلت زعابي حبرة سوون تزوج حقتات كن كتولو سلازلنا نابكوما عينة مقطعة خين بزح كنت انك يقبأ تسالساي اتزنبره نغرات زقاير زلو اندامصانا حبريتا ببوانو خنهب علنا خبزبل بزعبا ناي اوتوبسيو اب قطر 1 2 3 4 خمون قطر 6 كدي بقدميت معصو خفت مخانو از مالتكا كقاصاصرو مخانوم تكيت حتيتكا خطاتو مخانكا خيكفلكا مخاد كمزيل بسنك زناي لبدا كورونا استفطره زنبره خنتا تغير كمزلون از خا خبلهم ما انت تحيزو اب تكبار وعيلهم زلو اب ستوكهولم كنحبر ندلي سلازي سبات بزن مسمرات زي انت تقومو اتزغب ادلاي متنقا كتغبرون تحجز فقدو حجز ما زحتو نجر غيرنا خنكيد باغر منقدنا نلابو از دحر مبال ابز سومن زي كازيو نعنا اون تيغبر ملسي تحطوتات نايتم تخاتاتلتنا اب يوتيوب نمكابون نعوز خون ملس نمدلاون قرب غيزي زوسدلنا غداي نيرو السوق اختا بعد اللوي زلكم حطوتات بزحتيتكمنا نحنا نملسو بعلنا نملس زملكتم اكلات توكيسنا نمص ولاون اب قصالك خيلاتات بتعود امصيخاون ابز استوديو انترفيو ملكع زياده حبريتا خنهب ام مسرح سلازلنا نتي جميل كم زلهم صوصي حبريتا ناي مركب أجباب مختال كبيلا بيلو وتيخا أبوق عو ناي ميديا أكالا زتوهبه موكس زلو حبريتا تمركزكا مخاد صبو مجماريو أو قتل تصفان دا قبرنا نابت حطوتات حدا بحدا خاتيه حدا بتداغاغامي زستوعلو افت حطتات زمص انتايو اتزتبهله حبريتا زحلف سمون نصر كم زينبره نبوزح حسابات مدنغار كم زفطرلو منيو نعون منصار تزحلف سمون تزاربنا له غداي انتاي نيرو غلغله كومينات ببزحي سدتنياتات ويون نبرتي اب حدا غزا تጫቃጭቆም بمنبر مززلو خنتات شجر እንዳፈጠረ ስለዝኾነ نحنا بدحر حجي زموتو حتت عقبة ناب كومينا حتت عقبة اسمرو لازيا عقبة حتيتو اميغراهونس فركت كتصنح زغبو اسب ادراشا هيبو نخين قسقس زحبر اينا حبري تقريبنا ازغن نمنبر فقد زلو بچراشا يملكت منبر فقد زلو وسب نابتو تمدبولو كومين كخيديو بعلون ناب قال تدلي خيدي زيا نحتت عقبات ملكت حبريته 16 كومينات زرزيرنا لنا في ملسي حجو ناب تحت نايز صحف زي نايز فيديو زي كنسفرنينا ايونت كوميناتين مفلات اب ميغراهونز فركت ويب سايت اتيخا ناب تخت غعزو زدلخا كومين بوستا كود اوتوموني اسو مسأتخا اذا كومينزيا قيح اكس تغيرلكا كتغعز ايتخلينيخا تغعز جن جنزب حاجه زي وهبكان مالتيو ويكا قتل يهبكا
ትግዕዝ ገንዘብካ እውን ክወሃበካ ክእልቲ ካብ ሚግሬሽን ዝወሃበካ ስለዚ ኣይትግዓዝ ኣይኮነን እንተ ግዒዝካ ገንዘብ ትወሃብዶ ኣይትወሃብን ሓደ ካልኣይካ ንሓተት ዕቑባ ጥራሕ ዝምልከት ስለዚ ተስፋ ንገብር እዚ መብርህ እዚ ከነፅሮ ነቶም ኣነ ፍቃደይ ወሲደ ናብ ካልእ ኮሚን ደልየ ገዛ ረኺበ ገለ ትብሉ ዘለኹም ኣሕዋት እዚ ብጭራሽ ኣይምልከተኩምን መንበሪ ፍቃድ ስጋዕ ዝሃለወኩም ግዜ ተን ኮሚናት ሓተት ዕቑባ ዝያዳ ክመፁና ኣይንደሊን ኢና ዘሎ ሰብ ቁፅሪ ብዝሒ ፃዕቅለና ዝበላ 16 ካ ኣስማተን ኣሎ ግን ኣብ ሜግራኹን ስፈርከት .sa/ ኣቲኻ ኤገት ብወንደ ኢልካ ምስ ፀሓፍካ ናይ ፖስታ ኮድ መፅሓፍ ህበካ ኣብኣታ ፖስታ ኮድ ተእትዋ ሽዑ ኤክስ ተሂቡካ ቀይሕ ናብዚ ኮሚን እዚ ዝመፀ ሰብ ገንዘብ ኣይወሃቦን እዩ እንድሕር ዳ ቀጠልያ ሂቡካ ናብዚ ኮሚን እዚ ክትግዕዝ ትኽእል ኢኻ እሱ ከዓ እቲ ዕላማ እቲ ፃዕቂ ሰብ ዘለዎ ኮሚናት ዝያዳ ክቕበል ስለ ዘይደለየ እዩ ስለዚ እሱ ነፂሩ ክኸውን ተስፋ ገብር ካልእ ተደጋጋሚ ሕቶ ዝመፀና እንታይ እዩ ኣመልኪትና ኣብ መስርሕ ዘለና ዝደንጎየና እንታይ ክንገብር ዝብል እዩ እዚ ከዓኒ ውልቃዊ ጉዳያት እንዲኹሉ ሻዕ ነዚ መብርህ ከዓ ዝሓለፈ ሰሙን እንታይ ኢልና ዝኾነ ይኹን ጉዳይ ናይ ዜግነት ይኹን ናይ መንበሪ ፍቃድ ይኹን ዝኾነ ይኹን ጉዳይ ኣብ ሜግራኹን ስፈርከተ እቲኻዮ 4-5 ጉዳያት ኣሎ እቲኻዮ እንድሕር ዳ 6 ወርሒ ሓሊፉ እሞ መልሲ ዘይመፀካ ኣብ ውሽጢ 4 ወርሒ መልሲ ንኽወሃበካ ክትሓተሉ ትኽእል ፎርም ኣሎ እቲ ፎርም ከዓ ተሓሒዝና እውን ኣብዚ ክነሪአኩም ኢና ኣብ ጉግል ኣቲኻ ከዓ በያራን ኦምኣት ኣቪዮራ ኣረንደ ዝብል እዩ ኢልና ገሊፅና ነርና እዚ እንተሰዲድካሎም ኣብ ውሽጢ 4 ሰሙን መልሲ ህቡኻ መብዛሕትኡ ግዜ ኣውቶማቲሴራት ዝኾነ መልሲ ክመፀካ ክእል እዩ ሽዑ ግን ይግባይ ትብል እሞ ቤት ፍርዲ ከዓ ወይ ወድኡሎም ወይ ከዓ ቀዳምነት ሃብዎም ዝብል ውሳኔ ይህብ ድሕሪኡ ሜግራኹን ስፈርከት ስጋዕ ዝተኻእለ ጉዳይ ከቐድሞ ይኽእሉ ነቲ ጉዳይ ማለት እዩ እዚ እቲ ሕጋዊ ኣገባብ እዩ ኣየለንካ ብውልቂ ደው ኢልካ ከዓ ከም በዓል ጉዳይ ሃንድሌጋር ኣለዎ ዲ ጉዳይካ ኣበይ በፂሑ እንታይ ኮይኑ ከዓ ክትብል ፅቡቕ እዩ ምክንያቱ ብዙሕ ነገር ከጋጥም ይኽእል እዩ ሃንድሌጋርታት ምስ ተቐያየሩ ብግቡእ ከይሓልፍ ይኽእል እዩ ጌጋታት ናይ ውልቀ ሰባት ኣብኡ ዝሰርሑ ከጋጥም ይኽእል እዩ ጉዳይካ ኣበይ በፂሑ እንታይ ኮይኑ ከዓ ምክትታል እንዳሓተትካ ዝበለፀ ከዓ ኢሜይል መጽሐፍ በኢሜይል ጽሒፍካ እሞ ከኣኒ ቁጽሪ ፋይልካ ጽሒፍካ ናብ ሜግራኹን ስፈርከት @megrachonsverket.se ትጽሕፎ ጽሑፍ ኩሉ ሻዕ ኣፍታ ፋይልካ ያተኣቱ ስለዚ ኣውቶማቲካሊ ከዓ መልሲ መፀካ ጽባሕ ንጎ በዚ ዕለት እዚ ከምዚ ኢለኩም ነይረ ከምዚ ገይረ ነይረ እንተልካ ሓቲምካ ከተውፅኦ ትኽእል ጭብጢ ናይ ኢሜይል ይህልወካ ማለት እዩ ኣይገበርካ እንተ ተባሂሉ ንህለኩም በዚ ዕለት እዚ ከምዚ ኢለ ነይረ ክትብል ትኽእል ግቡእ መልሲ ምሃብ ኣብ ሰዓቱ ዝምልከት ካልእን ኣብ ኢሜይል ነገር ምኻድካ እግረ መንገዲ ይመክር ገለገለ ሰባት እንዳሓተትኩም ጉዳይና ተዓፂ ተወዲኡ እንታይ ክንገብር ዝበሃል እዩ ጉዳይ ተወዲኡ ተዓፂ ዝበሃል እንታይ ውፃእ እንተ ተባሂልካ እሞ ኣብዛ ሃገር እንተለኻ ኣብ ሃገርካ ሓድሽ ኩነታት ተተፈጢሩ ኩሉ ሻዕ ናይ ኣተገባብራ ዕንቅፋት ዝበሃል ኣሎ ቨርክስታሊየት ሂንደር ኣንሶካን ይበሃል እሱ እንታይ እዩ ሓደ ሰብ ድሕሪት ናይ መጨረሻ ውሳኔ ምውሃቡ ኣብ ዓዱ ዝተፈለየ ኩነታት ተተፈጢሩ እቲ ተፈጥረ ኩነታት ከምልሰካ ዘይክእል ተኾይኑ ንኣብነት ከም ቅድሚ ሕጂ ዝገለጽናዮ ሜግራኹን ስፈርከት ንኽብሙልኦም ተወላዶ ትግራይ ዝኾኑ ኣብዚ ተነፂጎም ዝነበሩ ንኸይምለሱ ደው ይበል ዝብል መግለፂ ውፅኢ ነይሩ ከምዚ ድሕሪ ምውፅኦም ኩሎም ቶም ሰባት በብውልቂ ኣነ ኣብዚ ከምዚ ዝፀኒሐ ንዓደይ ከዓ ክምለስ ዘይክእለሉ ኩነታት ዘሎ ስለዚ ጉዳይ ከም ብሓድሽ ይረኣየለ ኢሎም ሓድሽ ፋይል ከኽፍትዎ ይኽእሉ ማለት እዩ ግድን ኣይኮነን 4 ዓመት 5 ዓመት ክትፀንሕ ከምኡ ከይፀናሕካ ከለኻ ጉዳይካ ኣብ ዝኾነ ግዜ ሓድሽ ቅድሚ ሕጂ ዘይተረኣየ ሰርከምስታንስ ኩነታት ተተፈጢሩ ኩሉ ሻዕ ከተኽፍቶ ትኽእል ኢኻ እዚ ንኹሉ እዩ ዝምልከት ናኹሉ ሃገር ንኹሉ ኣብዚ ዘሎ ሰብ እዩ ዝምልከት ሓበሬታ ብዛዕባ እዚ ከዓ ብቋንቋ ትግርኛ ኣብ ሜግራኹን ስፈርከት ዌብሳይት እውን ኣሎ ስለዚ ነቲ ሓበሬታ ምውካስ ምንባብ ንብሎ ኩሉ ሻዕ ኣብ ኩሉ ሓበሬታ መርበብ ሓበሬታ ኣቲኻ ብቋንቋኻ ዝተጻሕፈ ነገር ዘይምንባብ ወላ ሓንቲ ምኽንያት ክወሃበ ይክእልን እዩ ትካላት መንግስቲ ማዕለያ ደይብሉ ገንዘብ ኣውፅኦም ብትግርኛ ኣተርጊሞም ዘቐመጡልካ ሓበሬታ ከየንበብካዮ ተሪፍካ ግዳይ ናይ ትብኡ ዝነበረ ሓበሬታ ዘይምህላውካ ክትከውን እዚ ሃየንታ ኣለዎ ንዕኡ እውን እቲ ሰብ ከመይ ገይሩ ባዕሉ መልሲ ንጉዳይ ንሕትኡ ክረክብ ይኽእል ስለ ዘኽእል ንዓና እውን ስራሕ ተቕልሉልና ክብድ ዝበለ ክኢላታት ኣምፂና ክንሓቶ ንኽእል ነገር ንኸይድ ናብቲ ካልኣይ ምዕራፍ ማለት እዩ ካልእ ሕቶታት ዝመፀ ብተደጋጋሚ እዚኣ እውን መፅያ ኣብኡ ከዓ እንታይ እዩ ሰባት ቅድሚ ሕጂ ዕቑባ ሓቲትኩም ነዊሕ ግዜ እሞ ከዓ ጉዳይኩም 3-4 ዓመት ዝቐረበ 3-4 ግዜ ኢንተርቪው ዝኣተኹም እዚኦም ኤክስክሉዥን ክሎዝ ዝበሃል ኣሎ ኣብቲ ናይ ጀኔቫ ኮንቬንሽን እሱ እንታይ እዩ ሓደ ሰብ ኣብ ሃገሩ ከሎ
ተበዳላይ ደይኮነ በዳላይ እንተ ነይሩ ወይ እውን ኣካል ናይቶም በደልቲ እንተ ነይሩ ዕቁባ መሰል ኣይግብኦን እዩ ስለዚ እንድሕር ዳ ኣብ ሃገሩ ፖሊስ ዝነበረ ቶርቸር ዝገበረ ገበን ዝገበረ ናብኡ ዝኸይድ ነገር ሪኦ ኢሚግሬሽን ነዚ ጉዳይ እዚ ከቢድ ስለ ዝኾነ ከጻሪይዎ ካብ ንቡር ንላዕሊ ግዜ ይወስድ 2-3-4 ዓመት ክወስድ ይኽእል ብዛዕባ ብኸምዚ ኩነታት ብዙሓት ኤርትራውያን ልዕሊ 100 ዝኾኑ ኤርትራውያን ተጠርኒፍኩም ኣብዚ ነዚ ጉዳይ ተኸራኸሩ ኢልና እውን ንሕግዞም ዘለና ኣለዉ በብውልቂ ስለኹም ዝበሃሉ እቲ ዝተባሃልዎ ምኽንያት ተጠርኒፎም ከዓ ኣብኡ ገለገለ ነጥብታት ኣሎ እቲ ሰብ ክርድኦ ዘለዎ እስኻሲ ነቲ ዝገበርካዮ ነገር ንኸይትገብር ክትሃድም ድዩ ወይ እውን ንዕኡ ንኸይፍፀም ክትከላኸል ድዩ ገለ ዝብል ኣሎ ንህይወትካ ስጋእ እንተ ኮይኑ ዝብል ኣሎ ኣብዚ ጉዳይ እዚ ዕሙቕ ዝበለ ኣፍልጦ ንኽገብሩ ተጠርኒፎም እንታይ እቲ ክግበር ዘለዎ ክብሉ ንማዓል ብዙሓት ሰባት 3 ዓመት ኮይኑ 4 ዓመት ኮይኑ ዝብሉ ኣብቲ ዝሃብዎ ኢንተርቪው ናብ ገበን ወላ ባዕሎም ተደይገበሩ ኣብቲ ገበን ዝተፈፀመሉ ከባቢ ነይሮም እዮም ኣብ እስር ቤት ድዩ ኣብ ምክትታል ዶባ ድዩ ኤምፒ ድዩ ፖሊስ ድዩ ገለ ነይረ እንተኢሉ ኣብ ኤርትራ ቶርቸር ይግበር እዩ ኢሎም ስለ ዝኣምኑ እቶም ኣካላት እቶም ናይ ኢሚግሬሽን ዝፈርከት እዞም ሰባት እዚኦም ኣካል ናይ ተፈፀምቲ ገበን ነይሮም ክኾኑ ክእሉ እዮም ንምባል ነዚ ንኸጻርዩ 3-4 ግዜ ተኪስካ ዶ ትፈልጥ ኣብ ከባቢኻ ሲቪል ድሞቱ ዶ ነይሮም ዝብል ሕቶታት ዘለዎ ብብዝሒ ይሕተቱ ስለዚ እቲ ሰብ ነዚ እውን ከምዚ ምስ ተባሃልካ ከቢድ ገበን እዩ እዚ ማለት ገበን ኣብ ልዕሊ ሰብኣውነት ፈፂምካ ኣካል ናይ ዝፈፀሙ ኢኻ እዩ ነዚ ከዓ ብግቡእ ክብደቱ ተረዲኡ ሰብ ተጣራኒፉ ውዒልዎ እንተኮይኑ ተተዋሂቡ ደሎ ቁኒዑ ተደይውዒልዎ ከዓ ዘይወዓለሉ ምኽንያት ከእምነሉ ዝኽእል መስርሕ ክከታተል ፅቡቅ ስለዚ እቶም ነዊሕና ግዜ ትብሉ ሕዋት እቲ ናይ ምፅራይ መስርሕ ዝወስዶ እዩ ግን ኩሉ ሻዕ ከም ዝበልናዮ ብኢሜይል ክትፀሓሓፉ ላቦ ኣብ መጨረሻ ደጋጊመ ክብለኩም ዝደሊ ኣብ ዝተባሃለ ዘረባ ዘይኮነ ኣብ ምንጭ ዘለዎ ሓበሬታ መርበብ ሓበሬታ እንዳኣተኻ እንዳንበብካ ብቋንቋኻ ንዝተጻሕፈ ነገር እንዳንበብካ ነቕሓትካ ክምባል ከድልዩ እዚ ንገብሮ ዘለና ሓደ ካብኡ እዩ ተስፋ ገብር ብከምዚ ገባብ ነቲ ዘሎ ናይ ሓበሬታ ጋግ እንዳፅበብናዮ ክንከይድ ንሎማዓንቲ ፀኒልኩም ስለተኸታተልኩምና ነመስግን ኣብ ዝቕፅል ሰሙን ዘለኩም ሕቶታት ኩሉ ከምቲ ልሙድ ኣብ ዩቲዩብ ኣቲኹም ኣብ ታሕቲ ወይ እውን ኣብ info@harmonymedia.sa ኢሜይል ክትጽሕፉልና ወይ እውን ኣብ ፌስቡክ ኣብ ኩሉ ሶሻል ሚድያታትና መፂኹም ሕቶታትኩም ከተቕርቡ ንዕኡ ኣኪቦም ጠርኒፎም ናባና ዘምፅዎ ኣለዉ ንዕኡ ርኢና ከዓ ትግቡእ መልሲ ክንበኩም ኢና ናይ ሎማዓንቲ ኣብ ዝወዲእና ኣለና ሰላም ምሸት ክቡራት ተኸታተልቲ መደብና ንሎሚ ዝበልናዮ እዚ ዝተኸታተልኩም ወይ ነይሩ ዝተፈላለዩ ሕቶታት መዘልወኩም በዛ ኣብ ታሕቲ ተጻሕፍሉ ኣድራሻ ክሰዱልና ትኽእሉ ኢኹም ሰሰናይ ንዓኹም እንዳበልኩ ኣብ ዝመጽእ ክሳብ ንረኸብ ሰላም